سرحد جیڑی ہے نا، اس لکیراں کھچیاں ہوئیاں نصیباں پر بھی۔ اچھا۔ ٹھیک ہے، کئی رشتہ دار ساڑے بھی ادھر پار ہے، کئی انہاں نے ادھر ہے۔ ٹھیک ہے، کئی لوگ بے گھر ہوئے، ٹھیک ہے نا، تے اچھن جان تساں لگا رہنا یا اچھن پہلے لگا رہنا سا، ہن کافی ٹائم ہو گیا بند ہے۔ اچھا، فائر کیاں مارنے، کیا وجہ ہے؟ فائر مارنے بس، ہونا نا ظاہر ہے، ہونا اخراجات بھی کرنے ہونے نا، جیڑے رکھے ہونے او ایکسپائر ہوئی جانے۔ تساں بٹے مارے ہو، فائر مارے ہو، بٹے مارے ہو۔ بٹے، اے پچھے تساں تکی سکنے ہو، اگے بھائی سارے تکائی سکنے، ساڑا پاکستان نا جھنڈا لگیا۔ جی۔ اے ہوٹل بننا سا جی، تے نا، چھوٹا سپیکر نہیں ہونا، کنٹرول جیڑا، ساڑیاں سوزوکی۔ اتھے زیادہ نقل و حرکت بندہ نہیں کری سکنا، کیونکہ بارڈر ایریا، کوئی پتہ نہیں ہونا اگلے 5 منٹاں نا کہ کیا آرڈر آئی جائے، کیاں جی سیکورٹی سسٹم ہونا۔ السلام علیکم جی، امید کرنا سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ جناب یار، ایک نویں ویڈیو گھنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ اس وقت موجود ہیں جناب، شاہ جی کتھا موجود ہیں؟ موجود ہیں؟ مری، مری۔ اس وقت موجود ہے جناب عالی مری نے علاقے، شاہ صاحب ساڑے نال موجود ہے۔ تے جناب اج جائی رہے ہیں اساں کتھا شاہ جی؟ اساں جائی رہے ہیں مظفر آباد، نیلم۔ نیلم نے ایریے جائی رہے ہیں۔ شاہ صاحب نے اتھے بھائی انہاں نی شادی ہے جناب، اج اساں جائی رہے ہیں صبح صبح جناب شادی پر۔ شاہ صاحب جناب پہلے دسی اوڑو مری تے مری تھی گیا، کہڑے کہڑے علاقے لگسن؟ مری اساں ٹلساں، پھر اچھسی اگے کوالہ۔ اچھا۔ ٹھیک ہے، کوالے تو بعد تھوڑے ہور اگے چلساں، پھر چھتر اچھسی۔ اچھا۔ چھتر کلاس۔ اچھا۔ اس تو بعد چھتر اچھسی۔ اچھا۔ جیڑا مین ایریا، ٹھیک ہے۔ سیکریٹریٹ وغیرہ، اس تو بعد ہائی کورٹ وغیرہ، ٹھیک ہے، سرکاری ادارے جیڑے نے، ٹھیک ہے۔ سارے۔ سردی زیادہ رہسی یا؟ سردی نا جی، حضرت سردی انشاءاللہ ختم ہوسی نا، اے تقریباً ساڑے کول 2 گھنٹے سردی صرف۔ اچھا۔ ٹھیک ہے۔ تے انشاءاللہ مزید مزیدار ویڈیو بھی ہوسی، سفر بھی ہوسی۔ انشاءاللہ۔ اور جانے جانے جیڑی جمعہ ہوسن، شاہ صاحب تساں نالو نال دسن۔ تکنے آلے جی انشاءاللہ سواد اچھی، سردیاں وچ بھائی نے تکلیف دتی ہے، اس ماریاں کہ تھوڑا لوگاں کو پتہ لگا کہ سردی وچ سفر کیسا ہونا ہے، گرمی وچ کیسا ہونا۔ گرمی وچ ہر بندہ آئی جانا نا، کاٹن نا سوٹ پائی تے راہ پی جانے۔ جی۔ تے جو کچھ اساں نال آندے آ، او وی تساں کی تکاساں اگے جائی تے انشاءاللہ۔ ماڑی تے خیال ہے جیڑے بھائی کیمرے پہ ساجد نے ہتھ تکو والا۔ آئی آئی ہونے پہ۔ ساڑے بھائی ساجد۔ بھائی ساجد صاحب جیڑا کیمرہ مین ہے اس وقت ساڑے کول، سردی نال بالکل تھتھڑا رہے جی جناب۔ ٹھیک ہے۔ جانے جانے چلو، باقی ہے کہ ہم سفر شروع کرنے ہاں۔ انشاءاللہ دعا کرسو۔ انشاءاللہ تے باقی ہے کہ جانے کوئی خوبصورت مقام ہی دساں۔ تے جیڑی تاریخی جگہ ہوسن، شاہ صاحب نے موجود ہوسن، ظاہری ظاہری علاقے نے بندے آ، خوبصورت جگہ جیڑیاں ہوسن، او شاہ صاحب اساں دسن۔ ٹھیک ہے شاہ صاحب؟ انشاءاللہ، انشاءاللہ۔ چلو جی، اللہ حافظ۔ شروع کرنے ہاں۔ جی بھیناں تے بھراؤ، فائنلی اساں اس وقت پہنچ چکے ہاں مظفر آباد نے بالکل ہی قریب۔ اے پل آ تے پل پار مظفر آباد ہے، رل کوالہ۔ جی ہاں، میں مری ہے، مری عباسیاں۔ مری عباسیاں، کوالہ کیا مطلب تساں دسیا سا جیڑا نہیں؟ اے کوالہ برج۔ کوالہ برج، ٹھیک ہے۔ یس، تے اس تو پراں پار ہوساں سی، پلوں پار ہویا، او پار سامنے بورڈ لگا رہا ہے۔ اچھا۔ ٹھیک ہے، سکرین اس وقت بند ہے، شام دے ٹائم آن ہوندی ہے۔ اچھا۔ ٹھیک ہے، تے اتھوں اگے آستہ اپنا کشمیر پھر شروع ہو گیا مڑ کے۔ اچھا۔ تے ویسے اے جگہ کشمیر نہیں سی نا پہلے، الا پاکستان نے قبضے؟ جی ہاں، جی ہاں، گل پہلے کشمیر سی؟ جی ہاں، پہلے کشمیر سی۔ میں سنیا سی کیونکہ مجھے پتہ نہیں آ، پر اے حقیقت گل ہے نا۔ جی ہاں، بالکل حقیقت ہے۔ اے پہلے کشمیر نا حصہ سی، اس ویلے پاکستان نے قبضے وچ ہے۔ پار ساڑا کشمیر شروع ہونا، انشاءاللہ ساڑی جنت نظیر شروع ہونی۔ تھلے دریا نیلم ہے، نیلم ریور اتھوں شروع ہوئی جانا۔ ٹھیک ہے، ہن دریا نیلم ہے، جہلم؟ نیلم جہلم مکس ہے۔ مکس ہے؟ جی ہاں، دومیل تو مکس ہوئی جانا۔ دومیل تو؟ ہاں، اتھے وی تساں وزٹ کراساں انشاءاللہ تعالیٰ۔ اچھا۔ ٹھیک ہے، تے باقی کوئی معلومات اگے جیڑی رہنی ہوئی تاں شاہ صاحب دسن۔ انشاءاللہ۔ تے ہن انشاءاللہ تساں کی تھوڑے جے اساں فونے نے جناب جیڑے راہ نے ویو ہے نا، او چیک کراساں۔ ہن انشاءاللہ اگے جیڑی راہ نے تھوڑے ویو چیک کراساں، اس دے بعد باقی معلومات کیاں کہ پچھوں اساں وجہ سے چیک کرائے، مظفر آباد جی جناب کوئی ایڈی خاص خوبصورتی کون سی تھی؟ کیونکہ اتھوں پار وی خوبصورتی زیادہ سی۔ پچھے خوبصورتی سردی نہیں سی نا حضرت؟ یہ بھائی سردی بھی سی تے خوبصورتی بھی کون سی۔ ساواں دا کم تے اساں آخیا چلو اتھوں گیا نہیں جناب، ہن خوبصورتی نے جیڑے ویو او چیک کراساں۔ پہنچ چکے ہیں اس وقت مظفر آباد نا جڑا مین شہر آ، اس نے ذرا پچھے آ۔ باقی شاہ صاحب سارا کی دسو۔ اے اساں پہنچے ہیں جناب امبور مہاجر کیمپ، مظفر آباد۔ تے مہاجر کیمپ، بور مہاجر کیمپ کیاں آخنے آ؟ مہاجر کیمپ اتھے تھوڑا اگے کر کے جموں کشمیر دے جڑے مہاجر ہیں نا، او اتھے شفٹ ہوئے ہوئے۔ جموں کشمیر نے جڑے مہاجر شاہ صاحب دسنے پے کہ او اتھے شفٹ ہوئے ہوئے۔ اس وجہ سے کیا آیا جانا؟ مہاجر کیمپ آیا جانا۔ بور مہاجر کیمپ؟ ہاں۔ اچھا۔ جی ویور، تے اگے اساں پہنچے ہاں، کیہڑی جگہ شاہ جی؟ کمسر۔ اگے اساں جناب عالی پہنچے ہاں تے کمسر نے مقام پر شاہ صاحب موجود ہے۔ کریش پلانٹ جتھے کریش بننی۔ جی۔ ٹھیک ہے، پورے مظفر آباد کی اتھوں کریش سپلائی ہونی۔ ایک منٹ کھلے، میں دسنا آ۔ اے تساں چیک کری سکنے ہو، کریش بننی۔ یہ گل ہی؟ ہاں، بالکل۔ باقی اس نے جو، کیا مطلب، کیا نکلنا ہے کریش پلانٹ؟ کریش، اے جڑا لنٹر وچ استعمال کردے ہیں نا، تسی استعمال کردے ہو بٹا کساں دا۔ اچھا۔ اساں کو اے ڈھاکا اللہ پاک دتے ہے، اتھوں پٹنے، مشیناں سٹنے تے رولی نا۔ جی۔ تے کریش سرکاری انجینئر تو پاس ہے۔ اچھا۔ بڑی اچھی کریش ہے۔ فی الحال بند ہے کیونکہ انہاں پورے نیلم کو متاثر کیتا ہے۔ اچھا۔ کیتا سا۔ ٹھیک ہے نا؟ دھوڑ اتنی ہونی سی اتھوں نکلنے نا کہ بندہ اتھوں اتھے جیاں ڈبی جانا سا۔ اچھا۔ تے او کوئی ساڑی بھین ہے، کوئی سرکاری کوئی عہدے پر لگی، او شیر نی بچی، جیڑا سب تو پہلا یہ کم کیتا، سیٹا پر اچھنے نال پہلے اس پر سٹے لوائی اڑیا۔ اللہ۔ اے ہن بند ہے، ہن کچرا چانے خالی۔ اچھا۔ ٹھیک ہے، بیچی نہیں سکنے، بنائی نہیں سکنے۔ اچھا۔ اگے جیڑا کچرا پیا، اس کی بھرائیاں چ استعمال کرنے، کریش مہنگی ہوئی گئی، دوا ٹیکس بھی لگی گئے۔ سب تو زیادہ مسئلہ ایسا کہ جیڑا دھوڑ دھال نی وجہ تو لوکاں کی ٹی بی ہوئی گیا سا۔ جی۔ آدھا نیلم ویلی ساڑا ٹی بی نا شکار ہوئی گیا سا۔ اچھا۔ تے اساں انشاءاللہ ہن پجے ہاں کمسر یادگار، اس کی یادگار آخنے۔ اچھا۔ ٹھیک ہے، اتھوں اگے تھوڑے جاساں تے اگے آئی جاسی پٹیکا، اچھا۔ گھوڑی پٹیکا۔ ٹھیک ہے، اس تو اگے نکلنے جاساں، پھر انڈیا پاکستان نا بارڈر آئی جاسی۔ اتھوں نظارے شروع ہوسن، اتھوں اگے ساڈا ہوم ٹاؤن شروع ہوسی انشاءاللہ تعالیٰ۔ ٹھیک ہے نا، تے بھائی اسرار ہوراں نال انجوائے کرنے آں۔ انشاءاللہ جی، اساں تساں انجوائے کرنے، تساں نہ کرو۔ تے ہاں، سفر نی حالت وچ کنڈیشن جیڑی ہے نا، او سارے دے سامنے۔ او تے پہلے میں بہت لا دیا شاہ جی۔ چلو میں بھائی نا کہ سفر نی حالت ہے، بالا شالا نی حالات تے کونی رہے ساڑے کیاں کہ ظاہر ہے سفر تساں پتہ کرنے ہوتا ہے۔ شاہ صاحب ٹبی لائی گئی نا بالا۔ ہاں۔ داڑھی پھر شاہ جی، اجے داڑھی پھر داڑھی ہے، تے کوئی توڑ جوڑ دئی ہے۔ فائنلی ویور، اساں پہنچی چکے ہیں جناب، جناب منڈی سائیڈ تکی سکنے مقبوضہ کشمیر۔ پہلے تساں کیمرہ ماری چیک کراسو مقبوضہ کشمیر، او نچلی سائیڈ جھنڈا دسنے، دسو جھنڈے، جھنڈے دی سائیڈ۔ جھنڈا دسو کہ جناب انڈیا جھنڈا۔ بقایا جناب، جناب بھائی مبشر صاحب ساڑے موجود ہے، یہ سارا کی دسو نا جناب، ساری ڈیٹیل ہن تساں دیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکر الحمدللہ جی، اساں خیری عافیت نال اتھے پہنچی آئے ہاں۔ تے اساں اس وقت انڈیا پاکستان نے بارڈر پر کھلتے ہیں۔ اچھا۔ ٹھیک ہے، او پچھے جڑا ایریا نظر آ رہا ہے، اے مقبوضہ کشمیر ہے، انڈیا نے قبضے وچ۔ اچھا۔ تے جتھے اساں کھلتے ہیں، اے پاکستان ہے۔ اچھا، اساں پاکستان ہے۔ اے آزاد کشمیر ہے۔ آزاد کشمیر تے مقبوضہ کشمیر۔ آزاد کشمیر، مقبوضہ کشمیر۔ دونوں درمیان تے کھلتے ہیں۔ تساں کی ساڑا کیمرہ مین بھائی ساجد اگر دکھائی سکے تو کوئی وچ پل ہے۔ جی۔ صرف اس پلا پر تاراں پیاں، او تاراں چانیاں تے بس رار پار بندہ جائی سکنا۔ انشاءاللہ جی۔ لیکن سرحد جیڑی ہے نا، اس لکیراں کھچیاں ہوئیاں نصیباں پر بھی۔ اچھا۔ ٹھیک ہے، کئی رشتہ دار ساڑے بھی ادھر پار ہے، کئی انہاں نے ادھر ہے۔ ٹھیک ہے، کئی لوگ بے گھر ہوئے، ٹھیک ہے نا، تے اچھا، جان تو تھوڑا لگا رہنا یا پہلے لگا رہنا سا، ہن اے کافی ٹائم ہو گیا بند ہے۔ اچھا، کیا وجہ ہے، کیوں بند کیتا نے؟ اے بس اے کوئی جڑا نا، کوئی سسٹم ہونا، سیکورٹی سسٹم ہونا، اس وجہ بند کیتے آ۔ تے اے ہے کہ ساڑا انہاں نا اور ساڑا کلچر ایک آ، اچھا۔ زبان ایک آ، شادی بیاہ نے رواج ایک ہے، مکاناں نا ڈیزائن ایک آ، کپڑے نا، سب، ہر چیز نا ڈیزائن۔ اچھا۔ ٹھیک ہے، سیم سیم ملنا۔ اچھا۔ تے بس جدوں اے ملک بنیا نا، جی۔ تے ادھروں قابض ہو گئے، ادھر پاکستان آ گیا۔ ٹھیک ہے، آزاد بھی لگ گیا، مقبوضہ بھی لگ گیا۔ اچھا۔ ٹھیک ہے، تے جڑا ہے نا، پہلے جڑے فیصلے ہونے سے نا، جی۔ جس طریقے اج اسلام آباد ہونا، جی۔ یا آزاد کشمیر نے مظفر آباد ہونے، اچھا۔ تے جڑے مظفر آباد نے فیصلے ہونے سے، وہ اتھا ہونے سے پہلے ٹیٹوال۔ ٹھیک ہے۔ ٹیٹوال، اے ضلع کپواڑہ لگنا۔ اتھے تساں بجھیا ہوسی سیف ملوک، کابل بخاری۔ سیف ملوک پڑھنے بڑے فیمس ہے یوٹیوب اپر۔ اچھا، ٹھیک ہے نا؟ میرا نہیں کوئی جاننا نہیں تھا۔ تے انہاں نا گھر وی اتھے پچھے، ٹھیک ہے نا، بڑا، اچھا۔ پاپولر بندہ ہے، ٹھیک ہے نا؟ ٹھیک ہوئی گیا۔ ٹھیک ہے۔ تے مزید جڑا نا تساں کو اگے انشاءاللہ ویو کراساں۔ کوئی گولے شولے نہیں سٹنے کیا پچھے؟ گولے شولے اتھے او اج تے اور الحمدللہ جڑا نا سسٹم ٹھیک آ۔ اس روڈ کی میں اس تیڑے گیا، جس تیڑے چڑی پر وی نہیں سی مارنی۔ اس ویلے میں آیا بچہ جہا ہونا سی۔ اچھا۔ ٹھیک ہے، اساں دو بھرا گئے سیاں تے جڑا نا فیر مارنے، لیکن او جس وقت فیر مارنے اس وقت روڈ بند ہوئی جانے، باقاعدہ عوام کی مطلع کیتا جانا کہ روڈ بند ہے۔ اچھا۔ اگے تساں نہیں جائی سکنے ہو۔ ٹھیک ہے، گڈیاں کی پھر بائی پاس لگی جانا۔ اچھا، فائر کیاں مارنے، کیا وجہ ہے؟ فائر مارنے بس ہونا نا، ظاہر ہے ہونا، اخراجات بھی کرنے ہونے نا، جڑے رکھے ہونے، وہ ایکسپائر ہوئی جانے۔ تو بٹے مارے ہو، فائر مارے ہو، بٹے مارے ہو۔ بٹے، اے پچھے تساں تکی سکنے ہو، اگے بھائی ساجد دکھائی سکنے، ساڑا پاکستان نا جھنڈا لگیا۔ جی۔ اے ہوٹل بننا سا جی، تے نا، چھوٹا سپیکر نہیں ہونا، کنٹرول جیڑا، اے ساڑیاں سوزوکیاں، ٹھیک ہے۔ تازی سبزی، تازہ فروٹ لے لو۔ ٹھیک ہے شاہ جی۔ اس فروٹ ہے، اس، جیڑا نا، سپیکر پر اعلان کرنے جی، 500 میٹر تو اندر تساں تجاوز نہ کری سکنے ہو، کوئی چیز تعمیرات نہ کری سکنے ہو۔ دو باری فائر بھی مارے۔ جی۔ تے بندہ بڑا دلیر سا، میں اس نی ویڈیو بھی تکیاں، ترے چار بندیاں نے انٹرویو بھی کیتا۔ بندے راتوں رات بندے لائی نیرے چ کم کرائی اوڑے۔ او پٹنے رہے۔ ہاں۔ اس آخیا، "بھائی، ماڑے پیو نی جگہ، تساں دوئے ملکاں چ تساں اٹھی مکی آخو، ماڑے پیو نی جگہ انہاں بنا۔" اچھا۔ تے کوئی قانون نہیں ہے۔ اچھا۔ تے ماشاءاللہ تساں تکسو نیلم نی عوام بڑی باشعور، غربت ضرور ہے، سفید پوشی ہے، ہاں۔ لیکن مہمان نواز اور دلیری بڑی ہے۔ انشاءاللہ اگے بھی پتہ لگ جیڑا تساں ایک پٹاخہ پھٹنا نا، جی۔ تے اتھے نے بم ساڑے واسطے پٹاخے۔ اللہ۔ ہاں، اساں الحمدللہ ظاہر اتھے نے بم تساں تے پٹاخے، واہ شاہ جی واہ۔ پٹاخے پھٹاخے لا۔ بتایا جناب، اگے جڑی کیا دسو ہن؟ اگے تساں کی دساں کوئی شاہی واٹر فال۔ جی۔ ٹھیک ہے۔ سفر کتنا رہنا، رات بھی پینی چاہیے۔ سفر استاد جی، چھوٹ ہوئی جاسی، ادھر لائیو کم آ۔ کیا چھوٹ ہوئی جاسی؟ سفر تھوڑا رہ گیا انشاءاللہ، اور سب سے پہلے آپ نے گھبرانا نہیں۔ شاہ جی بھائی، ہن سفر کتنا رہنا؟ پچھوں اساں گھنٹہ دسنے آئے تھے، تے پچھے 2 گھنٹے ہور رہنے۔ 2 گھنٹے لگی، اسی تے سلطانہ نہ کری۔ نہ جی، دو لگی جاسن۔ سلو چلنے پیا نا، میں کلا آواں تے۔ بقایا تے انشاءاللہ اساں رامے رامے ایک دو کلپ ہور بناساں، کیونکہ اساں سفر بہت لمبا پیا ہوا ہے۔ سردی بھی ہے، نال چھوٹی بچی بھی ہے۔ یہ گل ہے، اے معاملات ہے، نہیں تے اساں ویڈیو باقاعدہ اساں کھڑی نال اگے سب تو پہلی ضروری گل کیا ہے کہ شادی اساں انجوائے کرنی۔ ہاں۔ ٹھیک ہے، اتھا بھائی نے دسنا کہ کس طریقے نال لوک اچھنے، کیا کی صورتحال ہونا، ہاں۔ کیا رسم و رواج ہونا۔ رات کا تاں رٹا ہے، مطلب اے کہ راتی اساں پہنچاں لیٹ تے آ گیا۔ رٹا اتھا ہی رہیا بھائی، اے کٹن جاگراں۔ او چلو کٹن جاگراں جڑا بھی ہم، ساڑے پاس مشہور ہویا شاہ جی محاورہ، رات رٹا ہی ہے۔ اللہ۔ ہاں، مطلب یہ لیٹ پہنچے کیا فائدہ پھر؟ نہ، نہ، پہنچی جاساں، پہنچی جاساں۔ چلو ٹھیک ہے جی، پھر لانے نہ پہنچنے سے بہتر ہے لیٹ پہنچنا۔ اللہ، نہ پہنچنے۔ الٹا لائی کے تے ہیلمٹ سیدھا کر دو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اے جناب، تکی سکنے ہو مقبوضہ کشمیر۔ اے انہاں نا ریسٹ ہاؤس ہے جی، گرین چادراں والا۔ یہ ریسٹ ہاؤس ہے نیلا؟ ہاں، ہاں، یہ ریسٹ ہاؤس ہے سرکاری۔ ماشاءاللہ۔ اے تکو، انہاں ساڑے پاسے جھنڈا لایا۔ زوم آ، زوم آ۔ اتنا زومنگ ٹھیک ہی نا۔ باقی تساں دی جا کرے نا۔ ماشاءاللہ، تکی سکنے ہو۔ اے بارڈر ایریا جناب، اے بارڈر۔ پل ہے۔ دریا نیلم تا آخیا جانا، پانی تکی سکنے ہو۔ نیلا آ۔ نیلا پانی صاف ستھرا، بٹے بھی تھلے دسنے، مچھیاں تے اے پار ساڑے او بھینا بھرا ہے جنہیں آزادی نہیں لبھی، یہ گل ہی۔ ہاں، بالکل۔ ہاں جی جناب، تساں تکی سکنے ہو، اے پورا ویو بڑے آرام سکون نال، ٹھیک ہے نا۔ اے اللہ پاک نی ذات تقدیراں لکھنی، اللہ پاک نی ذات جڑا نا، اس نا ایک نظام ہے، انسان نا بھی ایک نظام ہے، ٹھیک ہے۔ اے تکی سکنے ہو جی تساں، اے جھنڈا انڈیا نا، اے تکو گڈی اچھنی پی انہاں نی، ٹھیک ہے، کاراں۔ تے ادھر تساں دسنے آں، ٹریکٹر اچھنا پیا انہاں نا بڑی سپیڈ نال، ٹھیک ہے۔ اتھے زیادہ نقل و حرکت بندہ نہیں کری سکنا، کیونکہ بارڈر ایریا، کوئی پتہ نہیں ہونا اگلے 5 منٹاں نا کہ کیا آرڈر آئی جائے، کیاں جی سیکورٹی سسٹم آنا۔ اے تکی کنو جی ٹریکٹر انہاں نا آئی رہیا، اے دین جتھے لگنا پیا، اتھوں ان ہوئی گیا۔ تے ساڑی دادی اللہ جنت نصیب کرے آخنے ہونے سے کہ پہلے فیصلے اتھے ہونے سے جتھے اے پار ہے تکی کنو۔ اے اتھے عدالتاں ہونیاں سی پہلے کشمیر نیاں، جدوں ڈوگرے سنگھ نی حکومت ہونی سی۔ ٹھیک ہے، تے ہن جیڑا نا جس وقت ملک آزاد ہویا، پاکستان بنیا اور کشمیر نے دو ٹکڑے ہوئی گئے، اس وقت ادھا ادھر رہی گیا تے ادھا ادھر، زیادہ ادھر رہی گیا، تھوڑا ادھر رہی گیا۔ اے تکی سکنے انہاں نے گراں، اے روٹ ہے انہاں نے، ٹھیک ہے، اے انہاں نی روڈاں ہیاں، ٹھیک ہے۔ تے اپر نال ہی انہاں نیاں اتھے پوسٹاں وی بے شمار ہیاں، بے شمار، ٹھیک ہے نا۔ تے اے تساں ایک سیف ملوک نا میں مصرع پیش کرساں۔ کابل بخاری صاحب جیڑے سیف ملوک پڑھیا، بہت فیمس ہوئے۔ کچا رنگ للاری والا چڑھدا لہندا رہندا، عشق تیرے دا رنگ محمد چڑھیا پھر نہیں لہندا۔ اے اس نا اے گراں جی، اس ٹاکے پچھے جی، تھوڑی جی ماڑی مسٹیک ہوئی گئی ہے، ایتھوں پچھے ہے۔ ماڑے کول مسٹیک اے ہوئی گئی کہ میں پچھلے موڑا چ کھلی ویڈیو بنانی سی تے اتھے اگے آئی گیا۔ تے چلو اینی وے کوئی بات نہیں، سارا تکی سکنے ہو۔ جدوں حالات خراب ہونے بارڈر نے، پھر کوئی گڈی نہیں ہونی، کوئی نقل و حرکت نہیں ہونی اتھے۔ صحیح ہے، بالکل جیڑا نا بند ہوئی جانی نقل و حرکت۔ تے اج کل حالات ٹھیک ہے، الحمدللہ، بہترین سسٹم چل رہا نظام۔ پہنچی چکے ہاں وادی نیلم نی خوبصورت بستی نے اندر۔ تے جناب، جتھے تساں کی اساں بایا سا کہ اساں جائی رہے ہاں، جناب، اتھے پہنچی چکے ہاں۔ بقایا گلاں باتاں ہوسن بعد ہی، کیاں کہ ایلا لگی دی سردی، تے اتھے کافی سردی ہے، بارش شارش وی پئی وی جناب، تساں تکنے سو سکریناں پر وی۔ تے میں ویڈیو نا جیڑا اینڈ آ او کری اوڑنے آں، کیاں کہ اس تے بعد اساں ویڈیو شروع کرساں جناب۔ اتھے نی جیڑی رسم و رواج ہے، راتی گالیاں جیڑی گانے شانے ہونے ہیں، او سسٹم جیڑا انہاں نا ہونا ہے، اساں اس تے بعد اس نی جیڑی ہے کوریج او کرنی ہے۔ میں چلو اس ویڈیو نے اتھے اینڈ کری اوڑنے آں۔ امید ہے تساں ویڈیو پسند آئی ہوسی، اج نا ساڑا سفر پسند آیا ہوسی۔ تے بقایا جناب ہن تساں اجازت چاہنے آں، انشاءاللہ کل اگلی ویڈیو وچ تساں کی گالیاں تے گانیاں نال، اے برفاں نی جیڑی شادی ہے، برفاں نے اندر، اے پہاڑی علاقہ آ، برف اتنی پئی جس نا کوئی اندازہ نہیں آ، دیسی جیا بالکل کلچر آ۔ تے اے تساں پسند آیا ہوسی، کیونکہ ایلے تھکے ہوئے ہاں، ساہ ساہ چڑھی جانا ہے تے کلچر ادا نہیں ہونا سا لفظ۔ بقایا ہے کہ تساں اجازت چاہنے، انشاءاللہ جلد اگلی ویڈیو ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔